ہائے، چلو یار، ول وی تہاکوں ݙسا ݙینا کہ میݙا روح تھیندا پئے کہ۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد محسن، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل محسن عباس۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر کے تے شروع کرنا ہے اڄ دی مزیدار ویڈیو۔ تے اس ٹائم اساں موجود ہیں پئے خان بیلے دے وچ۔ تہاکوں پتہ ہے کہ صبح دے اساں اتھائیں ہیں پئے تے حالی ٹرالا کونی سی لوڈ کیتا۔ اڄݨ وی کجھ راہندے ٹرالا تے بھرنے۔ تے ہݨ اساں اتھاں کھڑے ہاسے، موبائل دی بیٹری وی ڈھیر ساری ڈاؤن تھئی کھڑی ہے۔ تے میں کہ تھوڑی جئی شارٹ ویڈیو بھیج تے او دوستاں کوں ݙسوں چا کہ ساݙا ہک مشورہ تھیندا پئے۔ تے او مشورہ میں کہ ویوراں کنوں وی گھن گھنوں، پچھ گھنوں، کیونکہ تساں ساݙے فیملی ممبر ہیوے پئے، دوست ہیوے پئے، تساں فرینڈ ہیوے پئے ساݙے، تے اساں تہاݙے کنوں وی صلاح، ساݙا حق بݨدے کہ اساں پچھ گھنوں تہاݙے کنوں کہ اے کم صحیح راہسی یا کوئی نہ۔ تو جیڑھی صلاح ہے تہاکوں تھوڑی دیر تے ݙسینا۔ تے اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرݨ تے شروع کرنا اڄ دی مزیدار ویڈیو۔ ولاگ ݙوجھی تریجھی ݙینہوار ہے، معذرت منگدے ہیں کیونکہ اساں ولاگ کوئی نہیں بݨیندے کھڑے، کیونکہ یار طبیعت ذری سیٹ نہیں پئی تھیندی نا، ایں وجہ نال اساں ولاگ نہیں سے بݨا سڳدے۔ اگر ولاگ بݨدے تہاکوں پتہ ہے کہ سارا ݙینہہ ساݙا ولاگ تے لڳ ویندا ہے، تے ات واسطے اساں ولاگ نہیں سے پئے بݨیندے۔ طبیعت وی ذری سیٹ تھی آوے تے ول انشاءاللہ تہاکوں ماحول جیویں پہلے ݙکھیندا ہاسے اوویں ماحول ݙکھیسوں۔ ٹینشن بالکل نہیں گھنݨی۔ علاقہ چیک کر گھنو پہلے، ماشاءاللہ بڑا وی آئی پی علاقہ ہے پیا۔ تے ݙوجھا جیڑھا ہے نا، اے بھوں مکݨ توں بعد اتھاں سورج مکھی وی شروع تھی ویسی۔ سورج مکھی او سامݨے ݙیکھو، او کھڑی ویسی سامݨے سورج مکھی۔ تے اے ول اتھاں ولا خان بیلے آویسوں سورج مکھی دے۔ اے سورج مکھی ہر پاسوں سورج مکھی مکھی ہے۔ اے مکسی ول اتوں مکئی آلی ڳٹکی ڳلا او شروع تھی ویسی۔ سمجھ گھنو کہ ساݙا اتواری آلا سیزن جیڑھا اتھائیں رہ ویسی۔ اڳے نا اساں اپݨے علاقیاں دے وچ کریندے ہاسے، لیکن ہݨ علاقے دے وچ چس کوئی نہیں رہ ڳئی۔ تے ہݨ زیادہ میݙے خیال دے وچ ساکوں اتھائیں وی رہوݨا پوسی خان بیلے آلے پاسے۔ ساݙا مشورہ کیا ہا؟ ساݙا مشورہ اے ہے پیا کہ اساں تساں ساریاں کنوں مشورہ گھنݨے تے ساݙا ارادہ بݨدا کھڑے۔ ݙسوں چا یا نہ ݙسوں؟ حالی میݙا دل نہیں کردا۔ میں خوش وی ہاں، زیادہ زیادہ خوش ہاں۔ میݙے خیال دے وچ تساں وی جیڑھے ٹھرݨ آلے جوان ہوسن، ساݙے واسطے میں خوش تھیسن۔ تے واقعی ڳالھ اے ٹھیک آہدا ٻیٹھے یا کوئی نہ۔ کیوں یار، روح نہیں کریندا، میں کیویں ݙساں تہاکوں۔ ہائے، چلو یار، ول وی تہاکوں ݙسا ݙینا کہ میݙا روح تھیندا پئے کہ اساں نا ڈرون کیمرہ گھن گھنوں، تاکہ جیلے گھر کھڑدے نا، ہݨ سیزن کجھ ہلکا پھلکا تھی ویسی، تاکہ اساں گھر جو کھڑوں تاں اساں تہاکوں اپݨے علاقے دا چار چفیروں تہاکوں ماحول ݙکھا سڳوں۔ کیا خیال ہے؟ اے اساں مشورہ ٹھیک کیتے؟ تساں وی ساکوں اپݨی رائے کمنٹ دے وچ ݙسیسو کہ اے ٹھیک ہے یا کوئی نہ۔ اگر ڈرون کیمرہ اساں گھنوں تاں او وی ساکوں ݙساوݨے تساں، کہ نہ گھنوں او وی تساں ساکوں ݙساوݨے، کیونکہ ڈرون کیمرے دی اپݨی چس ہوندی ہے بھائی۔ ویور یقین کر گھنو، میں تاں بڑا ہی اتنا شوقین تھیا ٻیٹھا نا اوندا، تاں کیا ہی ݙساں کہ میݙا دل کریندے، میݙا ہݨ وس لڳے، میں ہݨے ہݨے ونڄ تے گھن آواں۔ تے انشاءاللہ باقی جیویں ویڈیو ہوندی ہے اونویں آسی۔ تے ساریاں توں پہلی ڳالھ اے ہے کہ میں ڈرون کیمرے واسطے اتنا، کیا ہی بات ہے، اتنا میں ایہو تھیا ٻیٹھا نا، فل ایکسائٹ تھیا ٻیٹھا کہ میں ہک منٹ وچ ونڄ چا تے آواں پیا۔ تساں اپݨی رائے کمنٹ دے وچ ݙسائے کہ اساں ڈرون کیمرہ گھن گھنوں یا کوئی نہ گھنوں۔ تے باقی اڄ دی ویڈیو کریندے ہیں اینڈ، امید کرنا اچھا لڳے ہوسی، اگر ساݙے اچھا لڳے ہوسی چینل ضرور سبسکرائب کرائے۔ تب تک انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔ میݙا چن اوئے، او میݙا چن، ناراض بالکل نہیں تھیوݨا تے مندے وی ساکوں بالکل نہیں کڈھݨے میݙا چن اوئے۔ تے ایویں گزارا چا کرائے، چپ کر تے۔ باقی لو you.